سری امروز ده سر حمیده پوره مونم. نوبت از ما باشه بلده روزای بعدی. آره خیره. زورواری کنیم امروز ده سر از من. اگه تشنا شدم کم. اونه او ده جای کمه. روزه هم سمتو می‌گیره. راست هم میگی، یک روز ده قصداً اگر بخوری، 30 روز دیگر باید بگیری. یک روز قصداً، 30 روز بخواه گنگ. بر منه بوجی ببری حمیده؟ آره، لا، دیگر رقم که بردنم. تیت میشه نه؟ راه دوره. ریزه ریزه میشه. اینه دوستا، سی کن بلده پیرکی. سی کن شفتل رو بلده. خب، اوش بلده پیرکی مبری؟ آره. چطور خوب شمنچک دیلی اوره. مو هم چمرستویم. آره، آره، او دست درد نکنه چشی. اینیش بلده پیرکی مبری. سی کن مو هم بلده گون کشت، مو هم بلده خودون. امو خوبه نه؟ آره. یک تیر دو نشانه. سی کنم که جگه کنه، این دون کشته هم. حمیده کار هر روز دیگه، دیگه همی. آره، آره، هر روز. یه کی یک روز گشنه میشه، نه؟ مجبور یه روزه دیگه. زحمت خو بکشی. خب جمع کن، مقدار زحمت کدم درو کنیم. بس همین قدر؟ آره، بس دیگه. بری؟ آره. بس. یا یکم ده بلش بیلو دیگه، بوجیش ما مبرم و سریر تو ببر خو. خب. آره. حمیده چطور علی؟ خوب. ریشمن چاربندیم کردم، پشت بستم کردم. خیرو نوردی نه؟ از اول آردین تصمیم ریشمن نگرفتی؟ خب، بال کو، بال می‌تنی نمی‌تنی؟ یک زمان ضعف نکنی. خیلی گرنگی دیروز. خب، بال کو. وزن کو. نه، بخدا خیلی گرنگی. بال می‌تنم، ده سر خو بال نمی‌تنم. خب، خب، خب. خب، پس ما بال نم بال سر خو. همکاری کنی که قنج. بر بخیر. نقشه خدا حافظ. خدا حافظ. بر بخیر. سهیل جان، بیا بر بچه. حمیده بر. یک دنه شیطون، یک دنه بوجی شمام. یک دنه بوجی شمام. اینی آلافچین چه دراگ دیش دادیم، قد حمیده گفتی اگر در گرمی باشه، ای شلته هم شره تر و تازه پیش گو بوبی. ماما، بوم دیگه. تو موبی؟ ما که داجای، ما که داجای بوبی. تو بل سر کی سهیل بال کنه میره. آره، بال کنه که سنگین است. سنگینه؟ آره. وای ماشاءالله. یا علی. سر کلا اگه بردن نمی‌تنی، کمک بلدت بیتل. نه، تو سوات خو، ما سوات خو. دان را تو خمو ده جان از من از نی. نه، نه، تو بیا، بیا، من سعی کنم چی رقم نمی. بیا بر. بر. بیا بر. نه، شما سعی کن که انیسه جان انزین چی رقم برم شقد آلاف. خیرو بچه‌ش زید کده. سهیل، بیننده‌های عزیز، سهیل میگه که حمیده آقایی که گرفته، تو گرفته، ما باید یک پنجکی بیشتر شم. بخش دادا صبح ریشمه میری قد بوجی ده پوشت. نه، ایره، اینا ماستو زیلم شی نه؟ آره. یک لحظه بوجی از مر می‌گیره، یک لحظه بوجی از تور می‌گیره، یک لحظه پنجکی از مره. آره، آره، خب بیا، ده نوبت از سهیل بیا. بیش ما میر بیلم بله سر. بیل، بیل، امو گیم ده دل شنم. نه، گرسنه نمی‌زنه بچه. زیل نشد بچه قند. بیا، بیا. بر همیده گل مستو خیره. آره، مو بری. بیننده‌های عزیز، اینی هم زندگی دیهاتی. نال تا مفرم. ما ای کارا را نکدم ازی پیش. از همیده سپوکه چال زده جان. آره، آره، سیکو. خدا دوستا می‌بینه نه، کوده میشی. وزن چی زیاده نه؟ آره. دری خطا نکنم، تو بین چادره. اور سوست بستک ده. راست میگی. اینال مو رفتی بیننده‌های عزیز، آلاف شفتل درو کدی. ما درو نکدم خدایی شی، حمیده درو کد. شما هم شاهد. آره. درو کد، من بوجی کد دیگه. سری رم تا او لازمه کد، بوجی رم خود شی گرفت. مو اینال موری خیلانی پیش گو میندزنی. شیون پیش گو، دل گو خوش میشه دوان. دوام نه حمیده نظر تو؟ آره دیگه. راست میگی. گرمیش ده دیگه. اینا الان کم منده دیگه که مو بری برسی. راستی؟ آره بچه قندیم. یعنی بخیر کم کم رسیدیم خانه. این ایمو حمیده؟ خدا ندیم. آی، سری میده که. آره، اینی کسته کادوی دیگه. حمیده، زیلش تو بلده غزل بگیم. آره، الله خیر، غزل بخوان، ما یک انرژی هم بگیرم. الله فرم قیلک. حمیده شو مایه شفتل ده سر شی، مویای شی منجله بله رویای شی، مویای شی منجله بله رویای شی. آره، خوب آواز خوانه. آره. بیننده‌های عزیز، ما بلده حمیده خواندم، حمیده بس مگو روز بلده شما می‌خوانه. آره، کم یاد بگیره. اینا دیگه اینی قدر شی قیلک ده، بوجیش قیلک ده، دیگه منده چادر شی. ایر مبدی. کس از خود قیلم کرد، نه؟ ما زوروارین. خدا از تو راضی. آره، خدا از ما راضی. خوب مونی که، خوب مونی که از خود ریزه گیر پیسش زوروارین. آره. آی. بیننده‌های عزیز، از خاطر که می قدر مو زحمت می‌کشی، موری بلده گو آلاف میری دیگه، گو مورم دوانه، شمورم دوانه، لایک سبسکرایب از یاد شیم نره. مو استه دیگه، انزی پاس طبیعت زیبا شده، گاهی ده طبیعت بر میشی، شکمی گوشنه، گاهی خانه دوستا موری، حمیده خوب نان تندوری بلده، بلده‌ش نان تندوری پختنه، دیگه پیرکی تندوری بلده، پیرکی تندوری بلده‌شم پختنه. دیگه از خود بلدی حمیده؟ دیگه هر چیز که دوستا گفتم و در توان از مو بود یاد داشتیم. آره، از دوستا دریغ نمونی دیگه. شمو ویدیو جور کدو از مو، لایک سبسکرایب از شمو، حمایت از شمو. آره. مو خو فعالیت خمونی. آره. خب بیننده‌های عزیز، اینال مو بسم آلاف را گٹ مونیم و بری پیش گاو شیونی. اشتلای خنجقه کار گٹ کنی نه؟ خب. آره، یه شفتل چی اوقدر زیاد نیه هنوز که یک سر آلاف چی بخوره. یاره و سرده چند بد نکنی؟ می کم کم. تر درشته کنی دیگه؟ آره. ایر تر درشته میگه حمیده؟ آره، نیش ترانه. خب. اونو که دیست او چیز خاله؟ ای چارشاخ. چارشاخ، خب. اگر روز از گفتیم نشتی توریت زیاد نره باز قد چارشاخ توره. یک سبده منو. آره، مثلا سبده یک دانه شاخ شکنده شد، یک سه شاخ بودی. خب. چهار دانه. آره، خو ایسو یک خاک چنگ ده بلید قدر مایه. کمک کار دیگه هم گرد کن نه. بس هم موگی دهی خشکاوی. خو امین چادر که کستا که بوری شو کنی گو او تا بخش الله نه بیچارگو. بیننده های عزیز، امی کالای حمیده یک رقم خوش مه آمده. روزیم باطل. خیر والله در ما سم نمایا. اگه روز دیم بازار بوری نشد بخر بلدیم خو. ده. بس دیگه اویش باشه. پشت کده. اوی سهیل از مو از پاپی ترس خورده، از پاپی. ای پاپی نمی‌زنه، بیا. ای بچون. ای نقچی هیچ کایته نه. قد از ما سایتلانه. ها؟ بیا. زندگی دیهاتی امیه دیگه. او مقصد زندگی دیهاتی یک لذتی دیگه داره. ساعت تیره دیگه میشه. آره. گوسلای؟ او گوسلای. بلده تالاب هاوده بس هیچ که ویک ده. خیر، او قص گوشنام نشته که تو ویه نه داده چیم ته. آفرین خروره. پشو نیشته؟ عذاب دی. خب. پیشی سوپ می‌خورده تو حالا مینجا. حالا این دیگه غلطی نکو دیگه، دیگ میخو چیز کو، خوردی بال کو، جمع کو. به ظرفای خو بوشی. خبر نداری دیگه که مو. اوه. اوه. الله فورده تو. آره، بس ما تر باشم حمیده. قطو. قطو. بلده شمو میری؟ خو این دفعه موری چادر رو پر نی، بلده شمو میری. خب چه شد؟ اینه از گاو جدا، از مالا جدا. ای حمیده. ایر بلده سخل. ایره اسد نشنه؟ چیز نه. ایره بلده از یک پشکل نکینه نه؟ آیه بابا. کشت پشکل نه. این ها یک چالی دیگه. امی بهار سال که میشه خیلی امی گوار پشکل می‌کنه و از اینی چلمه را داغ نمیله که می‌تخم بوی بیدیه که پشه ها نزدیک گو نیه. بسیار مفید واقع میشه این کار. آره. خروسکا. خورگو، علی چه خوب خورگوی ما بخنش نه. یک صدا بکش بچش. نمی‌زنه. دستی؟ اینیا کس خیگنه نه، باز خیگنه شی مو حمیده مو بری، نوش جان منی پشونی. موستمو صدا داره؟ خب بیننده های عزیز، امو تمان داشته قد حمیده. آره. آره. دیگه رفتی، آلاف دی رو کدی، اوردی، رو هم خیلی دور بود، نیم ساعت بیله مو اورم توکشی توکشی رسیدی. بس رسیده اینالی ده خانه و نوش کدین دیگه، قیله کد حمیده گل، تمام کار سر حمیده کدو. آره. دیگه قیله کد، آره، خدا از ما راضی، اورد پیشی گو شیو کد دیگه. اینالی از خاطر که شما زیاد خسته نشنید از ویدیو از مو دیگه، لایک سبسکرایب هم از یاد شیم نره. تا ویدیوهای بعدی را مو را حمایت کید دیگه، ویدیوهای از مو را سیل کید. تا ویدیوهای بعدی را خداوند یار و نگهدار شیم. خدا حافظ. آره دوستا، خودتان شم شاهد بودین، ما فعالیت خو زیاد کردم. سی کو انیسه جان بلدیم گل آورده اشته، بچه شم چیم شی بال نمشه، او ره پس کن. دیگه همین تقدیم سهیل جان. دیگه برنامه از امروز همیش به پایان می‌رسه. امیدواریم که خوش شمم دشه. برنامه‌های ادامه داره دیگه. مو شمو می تقاضا، می امید را دره که شما از ما حمایت کنید دیگه. تا دیدار بعد، خدا حافظ. خدا حافظ، وقت شما.